ڀوتار سائين چيس ڪريس ته اڄ جي رات منهنجي نالي ڀوتار سائين. جي ڪيائين بابا سائين جي جي. اڄ توکي هڪڙي اهڙي ڳالهه ٿو ٻڌايان جيڪا سالن کان وٺي منهنجي سيني ۾ دفن ٿيل آهي. بابا سائين ايترو به دفن نه ڪريس ڪٿي ڦاٽي نه پئي. ورڻ جيڪو تنهنجي چاچي احسان جو گهر آهي نه اهو انهي جو نه پر تنهنجو آهي. هو تنهنجي گهر تي قبضو ڪيو ويٺو آهي. ڀوتار سائين صحيح ٿو چئين. اڄ تو مون کي پيائين ڪري منهنجي دل جا راز کوليا به آهن ۽ منهنجو دماغ به ڪم ٿو ڪري. مان به چوان چاچو منهنجي لکن جي عزت ڪندو آ. مان جيڪو به چوندو آ چاچو چوندو آ تون ابو آ. ان جو مطلب ته سڄو اهو 2000 فٽ منهنجو آ. انهن کي پلاٽ ڪونهي. هاڻي ڪڍان ٿو وڃي گهر کان ڀوتار سائين ويندو آ ويندو آ ويندو آ ڀوتار سائين. ولڻ. ابا. بابا تون هن کان قبضو ڇڏاء. ها. توکي مان هتي وڏو عاليشان بنگلو ٺاهرائي ڏيندس. اهو به منهنجي طرفان. تون اڄ کان پوء منهنجو جگري يار آهين. ڀوتار پير کان ٿي ابا. ها ورڻ هاڻي هڪڙو ڪم ڪر بابا. بابا بابا. فارم گهرائين ٿو ان تي صحيح ڪري ڏي پوء تنهنجو بنگلي جو ڪم منهنجي طرفان شروع ٿيندو شروع بابا. کڻي آ فائل مان ڪاٿي ڪاٿي صحيح ڪيان مون کي ڏي ڀوتار مون کي ڏي مان اڄ پيندم پيندم.